حب ءِ دمگ دارو ہوٹل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران۔ بیران بوتگیں مردمانی پجار عزیز اللہ ءُ عطا محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ بیران بوتگیں مردمانی لاش ایدھی ایمبولینس ءِ سرا سول اسپتال حب ءَ سر کنگ بیتگ۔ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ امیت ءِ چراگے زانگ بیت۔ ریکوڈک منصوبہ ءِ درچ ءَ بلوچستان ءِ تلہ گران نہادیں ذخائر پاکستان ءِ معیشت ءِ واستہ انقلاب ءِ سبب جوڑ باں۔ ریکوڈک منصوبہ ءِ درچ ءَ بلوچستان ءِ روزگار ءُ وشحالی ءِ راہ ءُ در پچ باں۔ معاشی دیمروی ءِ راہ ہموار باں۔ خضدار ءِ دمگ نال روڈ سونی جی کوشگ ءِ دمگ ءَ پرشت پروشی، چریشی ءِ سبب ءَ مخلوق جنجالانی آماچ۔ دمگاں گوں ہمگرنچ کنوکیں کنڈ ءُ بیٹ ءِ دگہ دگانی سرا ہزارانی کچ ءَ کسانیں ءُ مزنیں گاڑی رواں کایاں، چوشکہ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک ہم پریشان اِنت۔ تفتان ءَ جان سلامتی ءِ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک بازیں جیڑھانی آماچ اِنت۔ ڈی ایچ یو تفتان ءَ درمانانی کوٹہ ہم کم اِنت، مہلوک ءَ ایمرجنسی آسراتی نیست۔ درمان ءُ دگہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ بسیمہ ءِ دمگ ءَ کار گاڑی ءِ ٹائر بس بوگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ واشک ءُ پنجگور ءَ اِنت۔ لاش ءُ ٹپی سول اسپتال بسیمہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءِ نواحی دمگ سنجدی کان ءَ پیش اتکگیں ویل ءِ پیش نظر کول مائنز کمپنی ءِ ہلاف قانونی کاروائی ءِ فیصلہ کنگ بیتگ۔ چیف انسپکٹر مائنز ءِ ردا کول کمپنی ءِ ہلاف مقدمہ ءِ اندراج ءِ ہاترا ضلعی انتظامیہ ءَ نمدی نبشتہ۔ کمپنی ءِ ہلاف ایف I R اندراج ءَ پد پٹ ءُ پول کنگ بیت۔ کوئٹہ ءِ سنجدی کوئلہ کھن ءَ 43 کلاک گوزگ ءَ ابید پھستگیں ہشت کانجن کشگ نہ بیتگ اَنت۔ دومی راہ ءَ چہ محکمہ مائنز ءُ کانجنانی ٹیم 3900 فٹ داں سر بیتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا 3 فٹ ءِ تہا گیش گیس پر بوگ ءِ سبب ءَ یک عملہ بے ہوش بیتگ۔ الیکشن کمیشن ءَ پی بی 45 ءِ سوبمندیں امیدوار علی مدد جتک ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ الیکشن کمیشن ءَ پی بی 45 ءِ سماعت نبشتہی فرمان نامہ شنگ کتگ۔ گوستگیں روچ ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ الیکشن کمیشن ءَ آر او ءَ چہ پی بی 45 ءِ رپورٹ لوٹ کتگ۔ اوستہ محمد ءَ شہر ءِ صفائی ءِ واستہ لکھ ءَ کلدار ایر کنگ ءَ ابید شہر ءِ صفائی ءِ ہچ وڑیں نام ءُ نشان نیست۔ ہمک جاہ ءُ کنڈ ءَ گند ءُ کچرا ابید ہچ گندگ نہ بیت۔ لکھ ءَ کلدار کرپشن ءِ آماچ بوگ ءَ اَنت۔ گند ءُ کچرانی ودی بوگ مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ کراچی ءَ موسم سارت بوگ ءِ ہمراہی ءَ گیس ءِ تنگی گیش بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سوچگی دار کارمرز کنگ ءُ ورگ جوڑ کنگ ءَ لاچار اِنت۔ ایل پی جی گیس ءِ نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ مہلوک اے گران نہادیں دور ءَ ایل پی جی ہم کارمرز کت نہ کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ مئے کہول ءِ سئے پدریچ ءَ چہ کراچی ءِ دیمروی ءِ واستہ کار کتگ۔ صدر زرداری ءَ ہمینچو وسائل کراچی ءَ داتگ، کس ءَ نہ داتگ۔ کراچی ءَ بلاول بھٹو ءَ شاہراہ بھٹو ءِ بنہشت ایر کتگ۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، معیشت ءِ گہتری راستی دیما آرگ بہ باں۔ معیشت ءِ گہتری ایوک ءَ اشارہ رسگ ءَ اِنت۔ ما لوٹیں کہ ملک ءِ معیشت گہتر بہ بیت، بلے ایشی ءِ برودر مہلوک داں بہ رسیت۔ درستیں جیڑہ گوں تپاک ءَ گیش ءُ گیوار کنگ باں۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ گوشتگ کہ مذاکراتی کمیٹی ءِ دیوان لوٹ کنگ ءِ واستہ تیار ایں، بلے کس ہم اے درگت ءَ رابطہ نہ کنگ ءَ اِنت۔ مذاکراتی کمیٹی ءِ دیوان لوٹ کنگ ءِ واستہ اپوزیشن یا حکومت ءَ چہ کسے رابطہ بہ کنت۔ پی ٹی I مذاکراتی کمیٹی بانی پی ٹی I چہ حکومت کنینگی اِنت، آ منی ذمہ واری نہ اِنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، قانونی دستاویز ایر نہ کنگ ءِ سرا درملکی شہریانی ہلاپ کاروائی عمل ءَ آرگ بیت۔ قانونی دستاویزات ءِ حامل ءَ ہچ ہم درملکی شہری ءِ ہلاپ ہچ کاروائی کنگ نہ بوگ ءَ انت۔